खबर शामिल कर रहे हैं रेतरा से। 3 करोड़ रुपए की लागत से रेतरा के लिए बनने वाले बिजली के नए फीडर का बाकायदा इफ्तिताह एमएनए ख्वाजा शिराज महमूद ने कर दिया। इस मौका पर उन्होंने कहा कि रेतरा के लिए अलहदा सब डिवीज़न की मंजूरी भी जल्द हो जाएगी। वहोआ और तौंसा के दरमियान नादरा सेंटर की भी मंजूरी हो चुकी है। اکٹھے تھیوݨ دا مقصد ریتڑے فیڈر دے حوالے نال دوستاں کوں ݙسݨا وی ہا مقصود، اور ریتڑا فیڈر مکمل تھی چکے، لوڈ بیلنس کر کے جتھاں وی کوئی پرابلم ہوسی او وی انشاءاللہ ختم کر ݙتا ویسی۔ ایندے نال نال ریتڑے دے وچ میں دوستاں کوں ݙسے کہ گرڈ سٹیشن اساں اپروو کرائی کھڑے ہیں، اوندا کیس فائنلائز تھی چکے۔ انشاءاللہ ریتڑے دے وچ گرڈ وی بݨویسوں، نادرا سینٹر وی اپرووڈ ہے، او وی انشاءاللہ آوݨ والے کجھ ݙینہاں اچ شروع کروا ݙیسوں۔ باقی جیڑھے ایشوز ہن، دوستاں دے معاملات ہن، نال نال ٹردے پن۔ Thank you very much. ریتڑا کے عوام کو مبارکباد دیتا ہوں۔ یہ میری جب سے پوسٹنگ ہوئی ہے، میری خواہش تھی کہ چونکہ ریتڑا کے وولٹیج کم تھے، پھر اندھاری طوفان آئے تو ان کی بجلی کا مسئلہ، تو ایم این اے صاحب کی نوازش، انہوں نے بڑی محنت کی ہے اس میں، نیا فیڈر، یہ فیڈر بائیفرکیٹ کر کے ریتڑا فیڈر ان کو، ریتڑا کے عوام کو تحفہ دیا ہے۔ انشاءاللہ اس سے ریتڑا کے عوام کے بجلی کے جتنے بھی مسائل ہیں، انشاءاللہ حل ہو جائیں گے۔ اور میں یہ بتا دوں، ہم انشاءاللہ یہاں پہ رکے نہیں ہیں، آگے بھی ہم دیکھیں گے، جو مسائل ہوں گے، جو ہم پوائنٹ آؤٹ کر سکیں، جو ہمیں نظر آئیں گے، وہ بھی حل کریں گے۔ عوام کے جو مسائل ہے، وہ جو پوائنٹ آؤٹ کریں گے، انشاءاللہ اس کو بھی ہم حل کرنے کی پوری کوشش کریں گے۔ میں عبدالعزیز لاشاری، سابق کونسلر، یونین کونسل موڑ جھنگی، عرض کریندا پیاں۔ ایں سارے علاقے دے کاروباری حوالے نال، کاشتکاریں دے حوالے نال، دکانداریں دے حوالے نال، گھریلو مسائل دے حوالے نال کافی ساری تکلیف ہئی۔ بجلی ڈم ہوندی ہئی، ڈرپ تھی ویندی ہئی، کئی ویلے بالکل ختم تھی ویندی ہئی۔ خواجہ شیراز محمود صاحب نے بڑی مہربانی کیتی ہے، 3 کروڑ دا جیڑھا منصوبہ ݙے کے سارے علاقے واسطے بہت بڑا فائدہ ہے۔ بلکہ مزید وی اساں خواجہ صاحب کوں گزارش کریسوں، جتنی عوام آئی کھڑی ہے، کہ مہربانی کرن، باقی علاقے دے مسائل وی انشاءاللہ تعالیٰ، باقی مسائل وی ایویں حل کریسن۔ تے انشاءاللہ تعالیٰ اساں پھر دوبارہ وی خواجہ صاحب دا شکریہ ادا کردے ہیں۔ بڑی مہربانی ہے خواجہ صاحب ہوݨی دی۔ لو وولٹیج ہن، ریتڑے دے سارے مسائل ہن، بڑی لمبی لائن ہئی، ایں وجہ کنے بجلی خراب رہ ویندی ہے اکثر۔ جیڑھا نواں فیڈر خواجہ صاحب ہوݨی ݙتے، او مسئلہ حل تھی ڳئے ریتڑے دا ہی، نال جیڑھے علاقے ہن۔ ݙیکھو ہݨ وولٹیج دا مسئلہ آندا پئے، ݙیکھو خواجہ صاحب ہوݨی آہدے تاں کھڑن ڈیرہ سیف اللہ کنے بھئی کو کٹو، اگر وولٹیج اتھاں نہیں پورے تھیندے تاں بے شک اوروں کٹ گھنن۔ میں اڄ چیک کیتا ہے، وولٹیج پورے کوئی ہن اتنے، اگر اتھوں کٹیندن تاں لو وولٹیج ہن۔ تے میں خواجہ صاحب کوں ریکویسٹ کیتی ہے، خواجہ صاحب ولا کوں چیک کریسن، جتھوں وولٹیج مینٹین تھیسن، اتھاں وی خواجہ صاحب ہوݨی کٹ کرویسن۔ باقی سب انشاءاللہ ٹھیک ہے۔